شما شما بل ولولوني كم حيال معبل أكل مدى شما شما بل ولولوني كم حيال معبل أسي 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 سلام تخطاتلتنا هذا القناة كمي تخونو كمي تغنيو لمون كلنا استقمنا أرست هذا غريب له نايلو ما أرست تمرتنا مبار كمي جيرنا بالحنا ويتبابنا وشتنا زلو نفلتو وي نبلحنا زوجلو حنا كمي جيرنا نلاليات بل نايلو ما أرست تمرتنا 7 signs you may be smarter than you think شوعات ملكتات منال بعد كابتن نسخات حسبو كابتن نسخات حسبيون لعلي بلح ويبلح كتكوني كم تخلي زئن فتو نتبتاتي غنقرمو كين نوحكو كتا أتلي سخاتو Number 1 You know that you don't know تايم على تيزي كل نجر كم زي تفلت مخانكا وي مخانكي مبزحت جزيه واحد فلتة زلوا ويوحد زفلت سب كل نجار بعالم زلوا زفلت أيد مثلا ويتفلت أيد مثلا زبزعوا جزيه سر بحريو كل نجار كم زفلت كوين يقرب وي كل نجار كم تفلت مجلسنا يبلحنا يود سوي كاد رجعنا ينك حطوا جنابي زره أزين يشتي نجار كم زفلت أزين يشتي دك نجار كند فر أدري كمان يكوني تنحنا نفلتو كاب عالم زلوا فلتات مالتي أنا نعبنت كندنا يتقف وناي تخوني أنا زفلتو كابتا ملا عالم زلو فلتا تابزك زينا سلازي تقدامي بالحي ويلبونا حانت خمزي تفلت وي أزي وحد نجر كم تفلت كتفلت كلا خايو تصبو نجر وحد كم تفلت كانت أخذ كبر بزوح نخد تفلت تقرادم تتسعر مالتي كلهم تفلت كغير حانتي تقبرني هذا كسي زلك and that's a problem زي بحبرة السبنا زره the more you know how much you don't know بزوح الناس فلت كاخد عب خلقة كساب كندي كم زي تفلت يخد تفلت أنا عملت كمهار كله هاي سكول كله يونيفرسيتي مساعته كل زفلت أي مثلا نيرو ما قدام هاي ديجرام زجبر كوكي introduction كنا ولا ما أصدقائي in depth كنا مهارنا بلنات ودا تباشرش ماستر مساعته عندنا then you know actually حدا سبسي PhD ندحرجر وي دكتور نبلن تخين ناسي بزعب أزيون إشتي توبيك أزيو عميق زخنا مصنع تذكر مهانو هر حدا جزين تاي تري سبب لا على درجات ما هيرو بزعب أخول لك فلت دل no سبنا لا على جزء خيط كله بزعب أزيو تسبب نجر نافلت أي زخيط سلزي نسو بزعباتات سبب أزيو بزح فلتت كل وقت اللي بزعب كارارسن كيف فلت غلي زين تام على تقدامي درجانا إنك حتى فلتتن أزيو عود كم نفلت نلا على جالس كهات كيت كلا كند من تاي فلتات كم زلوا كردع كجمرمو أزيو عود كم تفلت خات فلت مالتي سازي بزعنا خنبب أبزل على درجانك حزلوا تاريخهم ليتم معتني يوم زنبوبو مغنياتو اتفلتت ريوم مرلو كند من تاي بزعي خمس خانة نعون خد اللبو أبون خبزحو بزعو جزي سعرو أبتعت درجة زل سبكة حنت ما تحفين ببني كل زفلت كاي مسلو that's a problem The less intelligent you are, the more you are overestimating your abilities. حدث تحد درجة فلتات وي نكحت وي بالحين تلو خينو كلنا جرز فلت يمسلو عقمدو ما بقى أبلع على درجات اللو خيني نسمع لك زيادة ما انتهي بلا بعدناكم سلو عشاس قلت من تحبته زحي لي مسلو لك كما هاد ما زيا وعد فلتات لك بزع زلك مثلك على عورة سمنا تريا زيا بزع زي نيش تكون على فليتو كمدير تسمع سب كندي ليك أو أنت بزعبة تارستجن بزعبوك الزارب قال أزيوم تحتم كم زي زبالو مصلحتي ريسيرش خمس زبالو كم زبالو نابل كامبر صغير كاب حلقة ناكاريتو ناك حسابات كفلتت غير كاتم حلال that's dangerous كي قاعد ما number 2 you adapt faster بالحقيقة أبي زر أنت تبعيلو أبي الرقدامي حنتي تيور لا داروينيزم تبعال survival of the fittest أب عالم من يزنبر انتهيلنا تزحية ليكونن نزا فيديو تريد اللخا نزا فيديو تريد اللخم كتعبيو كتلوطو نابزل على درجة كتكودو خمت دوليو يردان له that's why نزا تريد اللخم انبار نابتقعزو نابتزل على درجة نمعباي التزبلسي نابزل على درجة كحقزوكم زخيل انتولو دما
ውልቃው ክላሳት እዩ እሱ ድማ ናብ ስቶክ ማርኬት ብቁጠባ ንኽትዓብዩ ናብ ቢዝነስ ክትኣትዉ ተደልዩኹም ኦንላይን ቢዝነስ ከምኡውን ኣብዚ እዋን ዘድልየኩም ክእለታት ናይ ኮምፒውተር ናይ ቋንቋ ከምኡውን ናይ ኤዲቲንግ ክትመሃሩ ተደልዩኹም ብዙሕ ኮርሳት ኣለና ኣብዚ እዋን እዚ ድማ ዲስካውንት ጌርና ስለ ዘለና ንኽትጥቀምሉ ብትሕትና ይዕድመኩም No. Dinosaurs ዝበሃሉ ዓበይትን ሓያላት እንስሳታት ነይሮም ጠፊኦም why they cannot survive ስለምንታይ survive ኣይገብሩን ወይ ስለምንታይ ክነብሩ ይከኣሉን adapt ክገብሩ ስለዘይከኣሉ ዝነቅሐ ዝበሃል ፍጥረት እቲ adapt ዝገብር adapt ማለት እንታይ ማለት እዩ ነገራት ክቕየሩ ከለዉ ክትቅየር ትኽእል ዲኻ ዋላ ደረቕ ኮይንካ ክትተርፍ so the ability to adapt is one of the key ንሓደ ሰብ ብልሕናቱ ዘርኢ በንጌርና ንሪኦ ሕጂ ምናልባት ቲዮሪ ክመስለኩም ይኽእል ቴክኖሎጂ ከመይ ይቀያየር ኣሎ ኣብዚ ግዜ እዚ እንታይ ንገብር ኣለና ንሕና ወላ ሓንቲ ዘይንገብር ተኮይና ንሕና ኣዳፕት ንገብር ሰባት ኣይኮናን ካብ ኣፍሪቃ መፂና ገለገለ ሰባት ኣብ ዝምዕቡል ዓለም ኣዝዮም ክውንጨፉ ትሪኦም እዚኣቶም እንታይ እዮም እቶም ቀልጢፎም ኣዳፕት ክገብሩ ዓቕሚ ዘለዎም ሰባት ያው እቶም ካልኦት ከ ወላ ሓንቲ ክገብሩ ይክእሉን እዮም so adaptation is very important ብልሕና ወዲ ሰብ ኣብኢኻ ትሪኦ a sign of genius is the pace with which a person adapts to changing condition. Genius ወይ ከኸምቲ ዝለዓለ ደረጃ ናይ ብልሒ ክንብል ከለና ንሱ ብምንታይ ዝልክዕ እንተይልና ብዓቕሚ ወይ ብደረጃ ክእለትናትና ነገራት ወይ ኩነታት ክቕየር ከሎ ብክንደይ ቅልጣፈ ክንቅየር ንኽእል ዕድላት ክኽሰቱ ከሎ ኣዳፕት ንገብር ዲና ዋላ ስቕ ኢልና ነቲ ዝሓለፈ ቅድሚ ሕጂ ዝነበረ ቀደማ ብኤርትራ ከለኹ ኣብዚ ከምዚ ከለኹ you're not adapting my friend adapt ትገብር የለኻን ትገብር የለኻን ስለዚ ቀደም ዝነበረ ነይሩ ተወዲዩ that's history ጽቡቕ ዝኾነ ትዘክሮ ክእል but now can you adapt ወዲ ሹቕ እንድሕር ኮይንካ can you prove it ኣነ ወዲ ሹቕ እየ ወዲ ከተማ እየ ገለ ትብል ተኮይንካ ወዲ ከተማ ምዃንካ ኣብቲ ኣዳፕቴሽን ናትካ ኣብቲ ርቃት ምስ ቴክኖሎጂ ኣብ ትንቀሳቐሶ ኣብኡ ክረአ ኣለዎ ኣብ ክዳንካ ኣይኮነን ክረአ ዘሎ ኣብ ኣተሓሳስባኻ ኣብ ምስቲ ቴክኖሎጂ ኣብ ምኻድ ክእለትካ The ability to be flexible and embrace new creative thinking is a crucial skill for leaders and a key emotional intelligence. ስለዚ ኣብቲ ዘሎ ብፍላይ ኣብዚ ዘለና ክፍለ ዘመን ኣብዚ ሕጂ ዘለና 21 ክፍለ ዘመን ብፍላይ ኣብዚ ሕጂ ዘለና 5-10 ዓመት ቴክኖሎጂ ኣዝዩ ዝቀያየር ዘሎ ኤሮፓ ክንመፅእ ከለና ኩሉና ቴሌፎን ኖኪያ ኣነ ክመፅእ ከለኹ 10 ዓመት ኖኪያ ቴሌፎን ሰብ ጋዜጣ ብምዕራብ ትሬን ገለ ሕጂ ተሪኢኻዮ ኩሉ ሰብ ተቐይሩ ቴሌፎን ይርኢ ኣብ ቴሌፎን እንታይ ይገብር God knows everything ኩሉ ነገር ኣብ ስማርትፎን ኮይኑ ወይ ኣብ ቴክኖሎጂ ብጣዕሚ ዝቀያየር ዘሎ do you adapt with that ቴሌፎን ትርኢ ዲኻ ዋላ ኣብ ቴሌፎን ዲኻ ትነቅፅ ማለት ኣይኮንኩን በቲ ዘሎ ቴክኖሎጂ ተጠቂምካ ዕድላት ትፈጥር ኣለኻ ዲኻ ምስ ቴክኖሎጂ ክትጥቀመሉ ትፍትን ኣለኻ ዲኻ ዋላ ቻት ጥራይ ኢኻ ትገብረሉ that's important component adaptation very important number 3 you are very curious በላሕቲ ሰባት ምልክት ናይ ብልሕናቶም ቀዳመይት እንታይ curiosity ይብሎ ወይ ከዓ ሓድሽ ነገር ንኽትርኢ ተበግሶታት ምውሳድ ማለት እዩ curious ሰብ እንታይ ይገብር ኩሉ ግዜ እንታይ እዚኣ ስለምንታይ ከም ዝኾነ ቆልዑ ንኣብነት ቀዳሞት curious ዝበሃሉ ቆልዑት እዮም እንታይ ቆልዑ ኩሉ ግዜ ሓድሽ ነገር ክፈልጡ ይሓቱ ይበላሓቱ እንታይ እዚ ስለምንታይ ከም ዝኾነ ይጥውቁ ገለ ይፈታትኑ ነገራት ናይ ምፍታን ባህሪ ኣለዎ curiosity is the master of creation ሓደ ሰብሲ እንታይ ኮይኑ ኢሉ ክመራመር ዘይክእል እንድሕር ኮይኑ ክምዕብል ክፈጥር እውን ኣይክእልኒ ስለዚ ብልሕናትካ ናይ ሰባት ርኦም ኢኻ ራደ ዋላ ሓንቲ ከይተምሃሩ ኢዶም ጠንጥብጠብ እናበለ ንይኸዱ these people are the smart people ገለገለ ሰባት ግን ነዛ ቴሌፎን እንካ እንተይልካዮም ክፈተለይ ከፊትካ ሃበኒ ጠዊቕካ ሃበኒ ሕጂ እዚ ኦልሬዲ ምልክት ናይቲ ደረጃ ናይ ብልሕ ናይ ወዲ ሰብ ኣብኡ ኢኻ ትሪኦ በልሕ ሰብ كل جزء تبغسوتات وسط حتى تفتن كمرمر كمرامر يفتن and that's very important. Intelligent people often have high curiosity quotient meaning they have a hungry mind. بلحتي سبات كل جزء حنقولهم تميت ويتسمعنا يفلتات على سلازي يحتو يمرامروا كفتشوا يفتنوا لها نبتدي على درجة يجي نفسها أبز درجة كسع كندي خام نجارات أب حدش نجارات كتفلت حدش تفلت نخدلب تمرامر تبلعت كترين كتحتتن علىك and then there is a link between childish intelligence and openness to experience ذكالا انتهي بلغة زمدناتات على أمونغو حدا قال عكندي نجارات كريك فتاتن كفتش يفتن
ከምኡ ድማ እቲ ፈጠራውነት ክእለቱ ወይ ብልሕናቱ ስለዚ ቆልዑ ኩሉ ግዜ ከምዚ ዝተፈላለዩ ነገር ክመራመሩ ክሓቱ ከለዉ ክንዓፅዎም የብልና እቲ ሜንታሊቲ ግደፍ at some point ከምዘይ መራመሩን ከምዘይ ባላሓቱን እዩ ዝገብሮም ብርግፅ ቆልዑ የድክሙ እዮም ዝኾነ ዝክሕዶ ሰብ ኣይኮነን ግን ኩሉ ግዜ ክነስተውዕል ክንክእል ኣለና it's very important መወዳእታ መብራዕይ ይቅርታ you're open minded ሓንጎልካ ክፉት እዩ ብዝተፈላለየ ዕፅዋት ሓሳስባ ዝተዓፀወ ርእሲ የብልካን this is very very important point ኣብ ሕብረተሰብና መብዛሕትኡ ሰብ ፈሊጡ ከይፈለጠ ርእሱ ዓፂዎ እዩ መብዛሕትኡ እዚ ከውኒ እዚ ከምዚ እዚ ሓጢያት እዚ ከምዚ everything is low ኩሉ ነገር በቃ ክግበር ኣይክእልን ተባሂሉ ተወቂጡ እዩ ኣብቲ ርእሱ ነቲ ሰብ this is not right ጌጋ እዩ ኣምላኽ ሓንጎልና ሕልናና ይብና ኣሎ ቁኑዕን ፅቡቕን ኣብ ውሽጥና ኣሎ መብዛሕትኡ እዚ ከምዚ ኣይኮነን ኣብ ባህልና ዝሓር ኣብ ባህልና እንታይ ፀገም ኣሎ እቲ ሃይማኖት እቲ ገለመለ ኩሉ ኣብቲ ውሽጢ ባህሊ ኣትዩ ጌጋ እዚ ሓጢያት እዩ ዝሕማቕ እዩ ስለምንታይ እንተልካ መልሲ የብሉን ኩሉ ሰብ መልሲ የብሉ ወላ ውሑድ ሰብ ከማን ኣብ ቅዱስ መጽሓፍ ከምዚ ዘሎ ክብል ዝኽእል መዓት ሕግታት ኮይኑ ብትበይ ባህሊ ነቲ ሰብ ዝኾነ ነገር ክፍትን ከምዘይክእል ይገብሮ ማለት እዩ open people who are less traditional more open-minded and generally go against the grain tend to have higher IQ way intelligence quotient than those who on the opposite side of the spectrum بحفش سبات نحدش نجر ወይ ሞደርን ዝኾነ ተሓሳስባ ሊበራል ዝኾነ ተሓሳስባ ነገራት ክሓትውሎምን ክመራምሩሎም ዝፍትኑ መብዛሕትኦም ከምዚ ኣይኮኑን እዮም ኢሉ ንብዙሕ ነገራት ዝዓፁ ሰብ ክመራመር ኣይክእልን እዩ ኣነ ዝሕዝነኒ እዚ ዓይነት ሜንታሊቲ ናብ ቆልዑት ከይሰግር ድማ ምክንያቱ ዝኾነ ነገር ክገብሩ ከሉ እዚ ናይ ጠንቆልቲ እዚ ናይ ሸይጣን እዚ ናይ ዲያብሎስ እዩ no it is not ናትካ ወይ ናትካ ሓንጎል ናይ ዲያብሎስ ምክንያቱ ነቲ ኣምላኽ ክመራመረሉ ኢሉ ዝሃበ ሓንጎል ተዓፅብ ምህላውካ ንስኻ ወይ ንስኺ ዲያብሎስ እምበር እታ ተሓሳስባ ናቶም ኣይኮነን ዲያብሎስ ኣምላኽ ንሰብ በርኣያ ናይ ስላሴ ይፈጢርዎ what does that mean ይርዳእና ዲዚ በርኣያ ናይ ስላሴ ማለት ሰብ ረቂቕ እዩ ብዙሕ ነገር ክገብር ዝኽእል ሰብ እዩ ዓሰርተ ግዜ ውሑድ ሕግታት ድማ ይሂብዎ ኣምላኽ ብዙሕ ነገር ክገብር ከም ዝኽእል ውሑድ ሕግታት ይሂብዎ ኣባና እንተሪእናዮ ግን so much of ሕግታት ኣለና ولا حدا خجبر أي كلمة سب نزح الجتات زي مبزحت أنت دي سيركاي ولا حنت خجبر وناي تقولنا you have to break these laws زي مبزحت وسبز فطرة أبي ما بقسيو أبهلنا عن تقال الله عشان تخلو لبام نينغلو يا زربازيا سرز الله يبهلنا طريقة بزون يقرأ الله بقي قادي بفلات بخميت غيره زي ردعكا لو ما جنسف تعمي تقطله تري no حنقولي بكلام الله كتمرامر كلام لك ነገራት አለው ኣብ ኤርትራ ትርጉም ዘለዎም ኣብዚ መጽሓ ግን ትርጉም ክልዎም ዘይከብ ስለዚ ነገር ሓንጎልካ ኣስራሕዮ ሓንጎልና ክንስራሕ ኣለና ከም ሮበት ኩሉ ግዜ ዝበሉና ጥራይ ክንገብር የብልና ታዲያ ይፈለና ካብ ሮበት በተሓሳስባና ከዘይ ንኽእል ተኾይና ሮበት እኮ ሓንሳ ፕሮግራም ትገብሮበት ዝበልካ ፕሮግራም ከማ ይሰርሕ ኣይጋገኒ ድማ ስኻ ድማ ልክዕ በቲ ሰብ ዝመልኣካ ወይ ገለገለ ዝበሉካ ብኡ ጥራይ ትኸይትኾይንካ ካብ ሮበት ዝፈልየኪ ኩሉ ኣይክእልኒ ሶ be open minded حمشته you're happy alone very important point to you بلحت السبات كل جزء نحجوس السبع يكونون زليو بينهم كحجوسو يخوليا كم بابو خلو كحجوسو خلو سخانة نجرنا بينهم كجبر خلو كحجوسو خلو بينهم كسرح خلو كحجوسو خلو معناته حجوسهم from inside not from outside حجوسهم كوشتام من بر كابدجي كونه لذي if you are happiest on your own you're probably very smart بينها أبحثها تحجوسن تساقن تخيل ندهرقينك نسخة وينسخي most probably زلا على تقولوا بل حساب ويبل حساب كتكون معلش إذا جوري دي سبعة كينو جروحان نفسها وكتفلت الله تخيل من قدي بخلا زراربا إذا عينت بحري ناي بلعي كانوا معبلون لنا يزول زلوا بل أنت زي كوينك وأنت زي كوينا بقى توديها في الميل كام no إذا بحر إذا زلوا زلون ده غيرنا we can get there so نخونون غلنا there was a study that found that highly intelligent people feel happier alone than with others even with good friends
እቶም ዝበልሑ ሰባት ኣብ ሪሰርች ከም ዝረኸብዎ እቶም ዝበልሑ ሰባት ኣብ በይኖም ብጣዕሚ ክሕጎሱ ይኽእሉ ኢቭን ዋላ ካብቶም መሓዙቶምን ኣዕሩኽቶምን ምስኦም ክኾኑ ከለኹ ዝኾነ ኣብ በይኖም ኣብቲ ዝገብርዎ ስራሕ ኣብቲ ዘለውዎ ኣዝዩ ሓጎስን ዕጋበትን ይስምዖም ስለዚ እዚ ሕጂ ኦልሬዲ ሓደ ምልክት ናይ ብልሒ እዩ ሻትቻይ you're really funny أنا نابنت تجي مسحقي كونكون سلزي بلحي كونكون clearly so if you're a smart person smart بهالوي تبلح حسب ويبلح حسب نسبات كسحقو كإلت ألوه فزي زياون حنت ملك عتيا بلح مالت مسل شو boring مالت هيكونن ثم بلح تزب بهالسبات نسبات ناي مسحق كلتون ألوه نابنت تايبلو both Albert Einstein and Stephen Hawking are known for their sharp sense of humor. Albert Einstein أبدا حلفة جزية أبدي حلفة 5 عامات حركاتهم زبل حرسي يزبها نيرو أبز كربا جزية زموته ستيفن هاوكينج قال كابتوم أبز جزية زنبورو أبز قارك ساعة أبز قربات الزبل حسب العود فيزيكس كله زلا على أبر كتوز زنبورو سبعتهم زي أتومون انتخونوا اليوم مسحقتن توازيتن يوم نيرو لذي بلا حسابات أبصراحة رأيي كوني وازا دمالو وازا مس كون نجارالو مالتي. study قال لما قال research تجبروا study on 70 comedians عصرت حمشة دكتورسيون حمسان حمشة دكتورسيون قال مالتيو مسكايدو they found that they consistently score significantly higher on IQ tests than the average population. أب حدا أب أمريكا أب كندا research جيرم أب 7 زقونو comedians تواسعتي research أكايدومسي نتناتهم IQ وينتي ناي معكنا ناي فلتاتي بلو intelligence quotient بحالالو نوعو مسوّر درونا كلهم سكور مسوسدو كابتي average كابتي زبس حزبسي بمولهم قبل على وايد الرجع صنيحهم ስለዚህ እቶም ኮሜዲያንስ ወይ መስሓቅቲ of course ኣብነት እቶም ዓበይቲ ኮሜዲያንስ ክትከታተሎም ከለካ እቲ ኮሜዲ ንሶም ዝገብርዎ is very very intelligent ይርዳእካዩ ክሳዕ ክንደይ በላሕቲ ምዃኑ ዲስካሽን የብሉን ሰብ ከተሳቅሲ ቀሊል ኣይኮነን ስለዚ እቶም ኣዝዮም መስሓቅቲ ሰባት very smart እዮም ምክንያቱ ነገራት ኩነታት ተዓዚቦም already process ገይሮም ኮሜዲ ገይሮም ንዓኻ ከስዕቑኻ ምኽኣል ማለት ዝለዓለ ርቀት ወይ ብልሒ ናይ ወዲ ሰብ እዩ ዘርኢ ታሻ በይቲ ድማ you have high self-control or they have high self-control. نفسهم كقواطعطرو زخول እዮም ቶም በላሕቲ ዝበሃሉ ሰባት smart people overcome impulsiveness by planning ahead, clarifying goals, exploring alternative strategies. ተብለናሎ ቶም በላሕቲ ሰባት ኩሉ ግዜ ሃንደበታዊ ስጉምቲ ወይ ውሳኔ ኣይወስዱን እዮም ክገዝኡ እንድሕር ኮይኖም ከይዶም ገዚኦም ኣይመፁን ብዘይ ፕላን ኣይከዱን እዮም they have a plan ፕላን ዝበሃል ኣለዎ መደብ ኣለዎ ናይ ሂወቶም ናበይ ክበፅሑዮም እንታይ ክገብሩ እዮም ኣብ 3 ወርሒ ኣብ ዓመት ኣብ 6 ዓመት ኣብ 10 ዓመት ኣበይ ክበፅሑዮም መንገዶም ይፈልጡ እዮም እዚ ምልክት ናይ ብልሒ እዩ ኩሉ ግዜ በሃሰሰ ለባም ብዘይ መደብ ዝነብር ሰብ ግን ምየር በልሕ ክኸውን ይኽእል it's not possible ስለዚ ፕላን ዘለዎም እዮም መብዛሕትኦም ቶም ኣብ መንገዶምን ስትራቴጂ ድማ ኣለዎም ከመይ ገይሮም ነቲ ፕላናት ናቶም ክዕወትሉ ዝኽእሉ ድማ ሜላታት ኣለዎም ንኣብነት smart people choose delayed large gratifications to immediate smaller ones ንኣብነት ኣብ ቆልዑ ሪሰርች ኣካይዶም delayed gratification ይበሃል ኣሎ እንታይ ኢሎሞም ሕጂ ከምዚ እንድሕር ጌርካ ሓደ ቅርሺ ክነባካ ኢና ትዕግስቲ ጌርካ 5 ሰዓት ተፀኒሕካ ግን 20 ቅርሺ ክነባካ ኢና ይብልዎም ንኣብነት እቲዮም በላሕቲ ዘይኮኑ ኩሉ ግዜ ተቀላጢፎም ታናይ ሽዑ ቅርሺ እዮም ዝወስዱ ቶም ብልሕ ዝበሉ ግን ትፅምም ኣቢሎም 10 ቅርሺ ይወስዱ exactly the same ኣብ ፋይናንስ ናታን ታሪኻ በላሕቲ ሰባት ኩሉ ግዜ ናይ ሕጂ ዘድልዮም ዘይኮነ ንነዊሕ ከዕብዮም ዝኽእል እዮም ጥምቱ መብዛሕትኡ በላሕ ዘይኮነ ሰብካ ንሽዑ እቲ ገንዘብ ባሽ ኣቢልዎ ገዛዝዩ ጥራይ ኢዱ ይተርፍ ኣብ መወዳእታ ድማ ወላ ሓንቲ ትርፊ ዘይብሉ ይኸውን ሂወቱ እቲ ድማ ኣቐሚጡ ገንዘቡ ኢንቨስት ገይሮ ዋፊሩ ኣብ ዝለዓለ ብዝደለዮ ንኽነብር ይመርፅ ማለት እዩ ስለዚ እዚን ሸውዓተ እዚኣተን ብጣዕሚ ኣገደስቲ ነጥብታት ወይ ባእታታት ናይ ሓደ ብልሒ ወዲ ሰብ እዩ